سوہݨیو دل ݙیسو یا کائنا، یاری غریباں نال، یاری غریباں نال لیسو یا۔ السلام علیکم دوستو، امید کراں تساں سارے بھرا ٹھیک ہو، میں وی ٹھیک ہاں۔ اڄ میں ویڈیو گھن کے آیا سرم کٹݨ والے جوان۔ ݙیہدے ہیں سرم کٹݨ the design, یعنی کہ جیں کول سیکے سرم توں، واللہ ایندے نال تیل بھردے، کٹ کریندے بیجے نال۔ اے تساں ݙیہدے پیو، یہ بچہ یعنی کہ سرم کٹݨا پئے دے باوجود اے سارا ایہو ہے، سرائیکی اساں ماحول ہے۔ تساں نوں اساں اے ویڈیو ݙکھلیندے پیوں، اگر تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳے تاں ساکوں کمنٹ تے ضرور ݙسائے۔ ساݙی ویڈیو فل واچ کرائے۔ اگر ساݙے چینل تے نویں ہو تاں ساکوں سبسکرائب کر چھوڑیسو تے ٹلی دے نشان کوں ݙکرا وٹا جیڑھی بلا وے مار ݙیسو، تاکہ ساݙی ہر نیو ویڈیو آنے والی آپ تک آسانی نال پڄ ونڄے، تہاکوں لڳے۔ اے تے جوان سرم کٹݨا ویٹھے، کھڑو تہاکوں اساں ولا ݙکھلے۔ ہاں سئیں، کیڑھی سئیں؟ ہاں، ایندے نال ولا سر والا تیل بھردے۔ سر والا تیل، یعنی کہ جیڑھا اساں سر کوں لیندے ہیں۔ سوشل میڈیا ٻیا ہے کہ ودے جوان۔ اے سارے ودن تھے مارکا۔ اساں سوچے تہاݙے نال ویڈیو شیئر کر گھنوں۔ اے سرم ہے، یعنی کہ تہاکوں میں ݙسواواں چا، جیڑھا سوٹ ہے نا، یعنی کہ دگا، اے ایندے نال ایویں کٹینوں نا، ایندا سارا بیج نے ہوندا نا جیڑھا، اے ولا تلے کر ویندے، ولا ایں بیج کوں صاف کر، کٹھا کر، ولا ایویں مشین ہے، وݙے وݙے شہراں وچ ساݙے چوک تے کائنی۔ جام پور خان پور ویندوں، اونکوں پیویندوں ونڄ، جیڑھا ایندی کھل ہوندی، اوندا ولا کھل، یعنی کہ جیڑھی ایندے وچوں تیل جیڑھا نکلدا، اوندے باوجود جیڑھے ایندے چھلڑ ہوندے نا، اونکوں اساں کھل سݙیندوں۔ او ولا مال کوں استعمال کریندوں۔ باقی اگر تہاکوں ساݙی اے دیہات دی ویڈیو چنڳی لڳدی پئی ہووے تاں ساکوں ݙسیسو ضرور۔ اگر تہاݙی کوئی خواہش ہووے ساݙا بھرا ایہو جئی ویڈیو بݨاوے تاں ساکوں اوہی کمنٹ تے ضرور ݙسیسو، اساں تہاݙی اوہو جئی تاکہ ویڈیو بݨا سڳوں۔ اے ݙیکھ سڳدو سرم دا ماحول۔ اے اساں زیادہ تر گھاس میں، یعنی کہ پہلے جیسا کہ گھاس ہم رہائیندے ہیں، اونویں اساں رہاوݨ دے طور چھٹ سٹندوں۔ ہوندے ولا جݙاں رہیج ونڄے، یعنی کہ وݙی تھی ونڄے، ولا کجھ کپیندے ویندوں، مال کوں سٹیندوں ٹک کراہیں، تے کجھ کھڑا دیتے ہیں۔ اور جب کھڑا دیتے ہیں تو وہ پک جاتی ہے، جب بیج یعنی کہ آ جاتا ہے، تو تب ہم یعنی اسے کاٹ کر دو تین دن، کیا کہتے ہیں، دھوپ پر سکیندے ہیں، تے ولا اوندے باوجود اساں ولا اینکوں کٹ، بیج شیج صاف کر تے سارا کجھ کر، سر والا تیل بݨیندے ہیں۔ دیہاتی لوگ ہیں۔ اور یہ دیکھ رہے ہیں ہمارے پیچھے یہ جو گوہے پڑے ہیں، ان سے ہم اپنی آگ جلاتے ہیں۔ یعنی کہ اساں انہیں کوں گوہے، گوہے سݙیندوں سرائیکی تے ڳئوں دے پھوسے نال بݨیندے ہیں۔ اے ݙیہدے پیو تساں، ایندے نال چنڳی بھا لڳدی ہے۔ اے ݙیہدے پیو، اے سرائیکی لوکاں دا سٹائل ہے، یعنی کہ ہک بھا ٻالݨ دا۔ تے بھراواں، میکوں ولا کمنٹ ݙسیسو سہی، تہاکوں ساݙی ویڈیو آخر کیسی لڳی؟ اسی چھوٹی سی ویڈیو کے ساتھ مجھے اجازت بھی دیں، ملتے ہیں انشاءاللہ اگلی ویڈیو کے ساتھ۔ اور یہ دیکھیں، یہ سارا سرائیکیوں کا ماحول ہے، سسٹم ہے۔ یہ سرائیکی لوگ ہیں ہم۔ انشاءاللہ میں تمہیں یہ گوہے یعنی کہ کیسے تھپتے ہیں، یہ بھی بتاؤں گا ویڈیو میں، اگلی ویڈیو میں۔ اسی ویڈیو میں آپ کو میں بتا دوں گا کہ گوہے کیویں تھپیندن، میں خود تہاکوں تھپ کے دکھاؤں گا۔ ٹھیک ہے، تو مجھے ابھی اجازت نہیں دینے کا، اور میں تھوڑی سی اور ویڈیو بناؤں گا، آپ کو ولا دکھاؤں گا کہ گوہے کیویں تھپتے ہیں۔ ٹھیک ہے، یہ ہماری وساخ ہے، اندر کا ماحول ہے۔ میں تمہیں اپنی وساخ دکھاتا ہوں، جہاں ہم پہلے بیٹھتے تھے، اب سرم بھو وغیرہ رکھتے ہیں۔ یہ دیکھیں، یہ ہماری وساخ کا ماحول ہے۔ اب میں یہاں سوچ رہا ہوں کہ نویں وساخ بنوا لوں، تاکہ میرے، یعنی کہ میں جب بڑا یوٹیوبر بن جاؤں گا نا، تب مجھے لوگ دیکھنے آئیں گے، تو میں ان کو وہاں، یہاں بٹھاؤں گا۔ ہاں، یہ دیکھیں، یہ تھوڑی سی ٹوٹی ہوئی ہے۔ ہمارے پاس ابھی زیادہ پیسے نہیں کہ میں بنوا سکوں، اور جب میں یہ بڑا یوٹیوبر بن جاؤں گا نا، تو تبھی بنوا لوں گا۔ یہ دیکھیں، سارا یہ ماحول آپ کے لیے دیکھنے کے لیے ہے، آپ دیکھ لیں اور ہمیں کمنٹ میں ضرور بتانا کہ۔ تو ابھی میں تمہیں دکھاتا ہوں پھوسیاں کیسے تھاپتے ہیں۔ ایک ٹوکری ہم گوبر کی لیں گے، یعنی کہ اساں سرائیکی پھوسیاں نے۔ اوندے باوجود اونکوں تھپیسوں، اوندے پاݨی رلا کے، یعنی کہ زمین کے رکھ کے، ایویں تھپے تھپ تھپ ولا ایویں جلے او تھی ویسی، اونکوں پٹ کر ایویں کدے تے چھمب کریسوں۔ ݙیہدے پئے تساں اے جیویں چھمبیاں کھڑیاں نے۔ اے ایویں ولا اساں اتھائیں ایویں 2 دن اسے اتھائیں سکݨے ݙیویں گے۔ او جلے سک ویسی چنڳی طرح تے پٹ کریں، تنور ٻلیسوں، بھا وغیرہ جیویں ہوندے گھر دا نظام۔ تے دوستو، امید کرینداں تہاکوں اڄ دی ساݙی ویڈیو چنڳی لڳی ہوسی۔ ملتے ہیں انشاءاللہ بہت جلد اگلی ویڈیو میں۔ اور اگر آپ ہمارے چینل پہ نیو ہو تو پلیز سبسکرائب کر کے جانا۔ تو اوکے، بائے آل فرینڈ، ہماری ویڈیو دیکھتے رہیے ایسے ہی۔ پلیز ویڈیو فل واچ کریں اور کرنے کا شکریہ آپ نے اگر ویڈیو فل واچ کی ہے۔